Munezemeyekî dirust kir. Yek ji serkirdeyên diyar yên Hizba Şiyûî li Iraq û Herêma Kurdistanê koça dawiyê kir. Kerîm Ehmed sekreterê berê Hizba Şiyûî ya Iraqê û Kurdistanê di temenê sedsaliyê de li Hewlêrê koça dawiyê kir. لە ئاستی هەموو بزوتنەوەی کۆمۆنیستی جیهانا ناسراو بوو، جگە لەوەی لە ئاستی ناوچەکە کەسایەتێکی ناسراو، لە هەموو گرنگتر ئەوەیە کە لە ناو خەڵکی زەحمەتکێشی کوردستان کابرایەکی ناسراو بوو. کەریم ئەحمەد تەوی تەمەنێ خۆ یێ درێژ هەفتەیەک بوو کو تەندروستیا وی تێک چووبوو. لە هەموو کۆنگرە و بۆنەکانی حیزبی شیوعی جیهانی وەک کۆمۆنیستێکی کورد خۆی پێشکەش دەکرد. یەکێک بوو لەو کەسانەی کە لە پرۆسەی ئاشتەوایی و ڕێکخستنەوەی ناوماڵی کورد هەمیشە دەورێکی باش و ئیجابی هەبوو و پیاوێکی بوێر بوو، عەکسی قەناعەتی خۆی قەت قسەی نەدەکرد. کەریم ئەحمەد دە ساڵە 1922 an li gundê Baqirtê ser bi qezaya Koyê ji dayik bûye. Di meha Tebaxa 2018 de Kerîm Ehmed mêvanê programa Pencemor a Tora Medyayî ya Rûdawê bû. Behsa jiyana xwe, zaroktî û xwendina xwe kir. چوومە مەکتەب هەتا سنفی سێی ئیبتیدایی من لە هەولێرێ بوو. بەڵێ. لە سێی ئیبتیدایی چوومە بەغدا. تەقدیمی دارالمعلمین ڕیفیم کرد، قبوڵ کرا. Di temenê xwe yê siyasî de Kerîm Ehmed çendîn postên mezin di nava Hizba Şiyûî ya Iraqê de wergirtine. Di dema du salan de, di navbera 1953 heta 1955 de sekreterê hizbê bûye. Her wiha sekreterê Hizba Şiyûî ya Kurdistanê jî bû.